کہ اس نا جناب نا رستہ بنن لگیا ہویا ہے۔ تے ہن جناب اتھا مشیناں نال اچھسن، لیبر جناب اتھا بالکل ریڈی ہے۔ تے اے جناب فرسٹ جیڑی پائل کیپ ہے نا، جس کی لیبر نی زبان وچ بیڈ آخنے نے۔ تکی سکنے ہو تساں کہ پلاسٹک نا ایک ٹینٹ بنایا نے اور اس نے اندر کرسیاں لگی ہیں۔ السلام علیکم۔ یار، بارش میں بھی کام کر رہے ہیں، ہیں؟ بارش میں کوئی چھٹی نہیں ہے۔ اے بارش وچ بھی جناب کنٹینیو اساں۔ اے کیا ہے؟ بارشاں چھٹی کونی؟ چھٹی کوئی نہیں۔ کہ اساں چکسواری ہاسپٹل کونی ہے، اساں کی تساں اتھے میرپور اچھنا پینا ہے۔ بالکل ہی گل ہے۔ یقین کرو، اسلام گڑھ تو میرپور نا تقریباً اساں کی پونا گھنٹہ لگنا سی۔ اس طرح، اس طرح۔ ایک دفعہ مریض سیریس ہونا سی تو راہ جناب، تساں تکر ویڈیو پہنچانے واسطے لوگ کیڑے کیڑے کرب وچوں گزرنے پے۔ اگے کچھ ماڑے دوست آئے نے جناب، انہاں نے کپڑے بھی جناب فل جیڑے بھرے سن، انہاں کی جناب بازیاں لگیاں نے، تے اے تکی سکنے اساں کہ گوڈا گوڈا کھبے آ۔ گوڈا گوڈا کھبے جناب، تے اے تکی سکنے ہو، تھلے تے ٹرنا جیڑا نا مشکل ہویا۔ آپوں ہی ڈھین گئے۔ ڈھین لگے اساں جناب اتھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا ہے۔ تساں تکنے پے ہو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب چھتری بھی میں رکھی ہوئی ہے، تے بیک سائیڈ پر تساں تکنے ہوسو کہ جناب بارش جیڑی ہے نا، او اج صبح نی جیڑی ہے نا، او میرپور وچ نان سٹاپ ہونی پئی ہے، یعنی کہ بالکل کوئی وقفہ کونی جیڑا نا بارشاں نا ہویا۔ تے اسی کہ میں جناب اس لے کھلتے ہیں رٹھوعہ ہریام برج نی اپڈیٹ لینے واسطے جائی رہیا واں۔ تے میں سوچا میں رستے چ اساں جیڑا نا ولاگ سٹارٹ کری لینے آں۔ ہوا جیڑی ہے نا، او بھی بہت تیز چلنی پئی ہے، تے نال جناب نا بارش بھی جیڑی ہے کنٹینیو ہے۔ تے جلنے آں اگے اینڈ پر، تے تکنے آں کہ اتھا کیا صورتحال ہے۔ رستے چ ساں تے میں ولاگ سٹارٹ کیتا، تے نال ہی تکیا جناب کہ کنکریٹ والی جیڑی مشین ہے نا، او بھی میں جناب جانی تکی ہے اگلی سائیڈ پر۔ تے اس تو اے اندازہ ہونا ہے کہ جناب بارشاں نے وچ بھی نا رٹھوعہ ہریام برج نا کم جیڑا ہے او چلن لگے۔ میں جناب پہنچی آیا بالکل رٹھوعہ ہریام برج نے بالکل اینڈ پوائنٹ پر۔ تے اے تکی سکنے ہو کہ چکڑا نی اتھا کیا کنڈیشن ہے۔ اور بارش جیڑی ہے، او بھی جناب لگی ہوئی ہے ہلکی ہلکی، لیکن اس نے باوجود تساں تکی سکنے ہو کہ اتھا کم جیڑا نا، او رکیا کونی۔ سریے آلے جیڑے نا اتھوں سامنے نظر اچھن لگے ہن کہ سریے آلے جناب او تکی سکنے سامنے کہ ویلڈنگ بھی ہون لگی ہے، فریم بنان لگے ہن۔ اے اپر جناب جتھے رنگ وغیرہ بنانے ہن، تساں تکے سن مشیناں اپر، اتھا بھی جناب کم کنٹینیو ہے، جنریٹر بھی چلن لگے ہے سامنے۔ تے اچھا ہن تھوڑا اگے جلنے آں۔ آ تکی سکنے ساں کہ بارشاں نے وچ بھی کم جناب لگے ہیں۔ السلام علیکم۔ یار، بارش میں بھی کام کر رہے ہیں، ہیں؟ بارش میں کوئی چھٹی نہیں ہے، ہیں؟ بالکل نہیں چھٹی۔ بڑی گل ہے جی۔ ویورز تکنے پے ساں کہ بارشاں نے وچ بھی جناب نا کم اتھا لگے ہیں۔ اچھا، تساں کی اس پاسے بھی جلنے آں، اے پار ویلڈنگ کرن لگے ہیں، تے انہاں نال تھوڑی گپ لانے آں۔ تھلے تکی سکنے ہو کیچڑ جیڑا وا بہت زیادہ۔ اتھا جیڑی مٹی ہے نا، او جیڑی ہے بڑی، تساں کی پتہ ہی ہے نا کہ ڈیمے نی مٹی جیڑی ہے نا، بڑی چکنی ہونی ہے، چلنا بڑا مشکل ہونا۔ اے تکی سکنے ہو کم لگے نے اتھے۔ السلام علیکم، کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ اے بارش وچ بھی جناب کنٹینیو اساں، اے کیا ہے؟ بارشاں چھٹی کونی؟ چھٹی کوئی نہیں۔ اوئے ہوئے ہوئے۔ تساں کی جیڑا نا ماڑی چھتری جیڑی ہے نا، اس نے اپر جناب بارش لینی جیڑی ہے نا، محسوس ہونی ہوسی۔ لیکن جناب جیڑے بندے اتھا کم لگے نا، انہاں کی بالکل کوئی جناب اتھا پتہ کونی کہ بارش جناب جیڑی ہے نا، او سٹل ہون لگی ہوئی ہے، لیکن اس نے باوجود جناب ہر بندہ اپنے کمے پر ہے۔ کیا بات ہے۔ میرپور والی سائیڈ اپروں جیڑا بیڈ فلنگ نا جیڑا کم ہے نا، جیڑی پائل کیپ جیڑی بنائی ہے نے میرپور والی سائیڈ اپروں، فرسٹ جیڑی پائل کیپ بنائی سی، اس کی جناب فلنگ نا کم سٹارٹ ہوئی گیا۔ ویورز، تکی سکنے ہو سامنے کہ اتھا ساری لیبر کھلتی وی ہے۔ اے اس نا رستہ جیڑا ہے او سیٹ کرن لگے نے، ادھروں بجری چائی کے کھڑی ہے، او تکو اتھا جائی کے سٹی گئے نے۔ تاں ہن جناب اے کنکریٹ آلیاں مشیناں نے جیڑیاں، اے ادھروں جائی رہیاں نے جناب، تاں اس جیڑا پائل کیپ ہے نا، اس کی فل اپ کرسن۔ تکی سکنے ہو کہ کتنی بڑی تعداد وچ لیبر کھلتی ہے۔ اچھو تساں کی اگے کول جائی کے میں دسنا۔ اے تکو ویورز، اتھا کیچڑا نی کیا پوزیشن ہے، کوئی پتہ نہیں اتھا میں کیڑی جگہ نا ڈھئی جاساں، کیونکہ شوز جیڑے نا ماڑے، او فلی جناب نا لوڈڈ ہوئی گئے مٹی نال۔ اے تکی سکنے ہو کہ کیچڑا نی اتھا کیا کنڈیشن ہے۔ لیکن کیا کریے جناب، تساں واسطے اپڈیٹ جیڑی ہے نا بنانی، او وی ضروری ہے۔ تے اے ساری جناب تساں نی پیار محبت نی وجہ توں اے اتھا اچھنا اور اے ساری جناب نا، اے تکی سکنے ہو کہ اس نا جناب نا رستہ بنن لگیا ہوا ہے۔ تے ہن جناب اتھا مشیناں نال اچھسن، لیبر جناب اتھا بالکل ریڈی ہے۔ تے اے جناب فرسٹ جیڑی پائل کیپ ہے نا، جس کی لیبر نی زبان وچ بیڈ آخنے نے، او جناب اج فل ہوئی جاسی تے اے بیڈ مکمل ہوئی جاسی۔ میرپور آلی سائیڈ اپروں پہلا جیڑا بیڈ ہے، اے تکو۔ اے تکی سکنے ہو ویورز کہ پہلی گڈی جیڑی ہے نا، فرسٹ گڈی جیڑی ہے، او آئی گئی ہے۔ تے جناب میرپور آلی سائیڈ پر جیڑی پائل کیپ بنائی ہے نا، اس کی اج جناب کنکریٹ پان لگے نے، تے اسی فل اپ کرن لگے نے۔ تکی سکنے ہو کہ تھوڑی دیر پہلے تساں تکیا کہ اتھا جناب رستہ وغیرہ بنائی کے تے فائنل کری چھوڑیا نے، تے اے جناب اپنی منزل پر پہنچی آئی ہے گڈی۔ اگے تکی سکنے ہو کتنی بڑی تعداد وچ لیبر، اور نال جناب اے وی تساں تکنے ہو کہ جس طرح تساں کی اج میں دسیا کہ بارشاں نے باوجود جناب نا اتھا بالکل محسوس نہیں ہوئی رہیا کہ بارش ہوئی رہی ہے، اور ہلکی ہلکی بوندا باندی صبح نی سٹارٹ ہے، لیکن اس نے باوجود جناب کمے پر کوئی جناب نا اثر کوئی نہیں، اور سٹل جناب کم جناب نا ہون لگیا ہوا ہے۔ جی تاں ویورز، جس طرح تساں تکیا ولاگ ماڑا اج جناب ٹھنڈ وچ، تاں ماڑے ایک دوست ہن بڑے پیارے، اج انہاں نال ملاقات ہوئی ہے، او وی اتھا اس نٹھو واریا برج پر، حسن بھائی، تے انہاں نا جناب یوٹیوب چینل ہے چکسواری ٹی وی آفیشل، تے انہاں نال گل کرنے آں، تکنے کہ اے کیا آخنے اس بارے چ پروجیکٹ وچ۔ جی حسن بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جی اللہ شکر سر۔ تے کیا آخنے ہو تساں جناب رٹھو واریا برج تکی کیا ہے؟ جناب بڑی خوشی ہوئی ہے جی، ایک یقین کرو کہ ایڈا پھسیا کم سی ساڑے علاقے نا۔ صحیح ہے۔ سمجھی سکنے ہو کہ نہ صرف عوام نہیں سمجھنا، میں سمجھی سکنا کہ عوام تنقید ہونی سی کہ عوام میں سے کوئی بولی چالی کوئی نہیں، نال زیادہ کم سی جیڑا لیڈراں نے بہت بےعزتی ہونی۔ یہی گل ہے، یہی گل ہے۔ چلو خوشی نی گل ہے۔ ساڑے واسطے بھی ہاسا بنے سی نا، اساں کی بھی سارے تنقید کر رہے سن، ہسنے سن ساڑے پر، آخنے تکو جی میرپور والے اتنا کم نہیں کرائی سکے۔ پیسہ اساں برباد کری۔ ہاں، یہی گل ہے، یہی گل ہے۔ خوشی نی خبر ہے، نال چلو ایک خوشی نی خبر ہور ہے کہ اچھا۔ یقین کرو کہ میں اسی دسنا چاہنا جیڑی ساڑی مین ضرورت ہے کہ اساں چکسواری ہاسپٹل کونی ہے، اساں کی تساں اتھے میرپور اچھنا پینا ہے۔ بالکل ہی گل ہے۔ یقین کرو اسلام گڑھ تو میرپور نا تقریباً اساں کی پونا گھنٹہ لگنا سی ہے۔ اسے طرح، اسے طرح۔ ایک دفعہ مریض سیریس ہونا سی تو راہ چ اتنا بالکل، بالکل ہی گل ہے، بالکل۔ بینیفٹ یہ ہے کہ چکسواری تو بڑی اچھی گل کیتی ہے، بالکل، بالکل، انشاءاللہ۔ 10 منٹ راہ رہی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ، اللہ خیر کرے۔ تو بہت شکریہ حسن بھائی، تساں کول ٹائم شارٹ ہے، تو انشاءاللہ پھر ملاقات ہوئی تے گپ لاساں۔ بہت مہربانی جیڑا تساں ٹائم دتا ہوا ہے۔ تھینک یو، تھینک یو۔ اچھا، ہن جناب آئی گئے آں اساں بالکل لاسٹ آلے پلر نی سائیڈاں پر۔ تکی سکنے ہو تساں جناب کہ اس سائیڈ وی جناب جیڑا نا سٹیل گیج جناب اتھا لئی آندی ہے نے، تے ہن جناب اسی زمین نے اندر پاسن۔ سامنے تکی سکنے تساں کہ جیڑا انہاں خانہ بنایا ہوا ہے، اے تکی سکنے ہو، اس نے اندر جناب نا سٹیل گیج پاسن۔ اے سامنے باکس نظر اچھنا پیا تساں کی، اے لا، اے جیڑا سائیڈاں پر پھٹے لائے نے، ٹھیک ہے، مشین اس نے اندر جناب نا اے ساری جیڑیاں دوئے گیجاں نا، اے اس نے اندر جناب نا پاسن، تے پھر مڑی کے اسی کنکریٹ نال بھرسن۔ اور ڈرل آلی مشین ہے جناب، ہن او اگلی سائیڈ جائی رہی ہے، اس پاسے لئی گئی ہے، اے جناب مکمل کری چھوڑیا نے۔ اے تکی سکنے ہو کہ جیڑا نا سٹیل ہک نال ٹنگی چھوڑیا نے، تے ہن جناب، اے واپس کرین اس کی اس سائیڈ پر آنسی۔ اے تکنے پے ساں کہ جیڑا میں تساں کی نشان دسیا سی نا، اس نے اندر جناب نا اے سٹیل گیج جیڑی ہے نا، او لوور کرن لگے نے۔ اے تکی سکنے ہو۔ اپرلی سائیڈ اپر تساں تکنے پے ہو کہ پہلی گڈی جیڑی ہے نا، او خالی ہوئی گئی ہے۔ ہن جناب دوئی گڈی اتھا ریورس کری کے لائی ہے نے، جیڑا بیڈ جیڑا او کنکریٹ کرنے پے۔ تے نال ہی جناب نا بنے پاسا ادھر تکنے پے ساں، اے تکی سکنے ہو کہ سٹیل گیج جیڑی ہے او لوور ہوئی رہی ہے، اے تکو۔ اے تکی سکنے ہو کہ جناب بارشاں چوں بچنے واسطے اتھے تکی سکنے ہو ساں کہ پلاسٹک نا اک ٹینٹ بنایا نے اور اس نے اندر کرسیاں لگیاں، تکی سکنے ہو ساں۔ اتھے انجینئر وغیرہ یا باقی جیڑے بندے نگرانی وغیرہ کرنے نے، او اتھے اندر بہنے۔ کیا جا لگا تساں کی اج نا ولاگ، لازمی کمنٹ کری کے بائے۔ اے سی اج نی جناب تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج نی۔ تساں تکیا کہ بارشاں نے باوجود جناب اتھا کم کس طرح ہون لگے ہوئے، کوئی کسے قسم نا جناب کوئی وقفہ کونی، کنٹینیو جناب اتھا سسٹم چلن لگے آ۔ تے اسے نال مکی اجازت دیو اج نے ولاگ تو۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھے، دعاواں یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔